عليڪم بابا، ڇا لاء آيو رڙي؟ وعليڪم سلام بابا، گوب گذاريو. ڇا پيو چين؟ بس ٻچا نه رو، ٻچا نه رو. اسان کي به خبر ڪانهي، هن اوڀن ٻڌايو. گس ۾ اهو گمبگي چري وارا اسٽائل هوندا اٿس، پر اڄ به مون چيو الائي هاڻي ڇا ڪيون، الله جي رضا آهي. ڪيئن ٿيو حادثو اهو ڀلا ٻڌاء؟ خبر ئي ڪانهي، ستو پيو هو، اٿاريان ته اٿي ئي ڪونه. اڇا، هاڻ ڇا ڪنداسين، غريب آهيون. هڪ وار آخري چڪر منهن ته ڏيکار. ڪيڏو سڪون آ پيو آ، اسان جي ويل ۾ وجهي ويو هليو. ها ادا، اها ڳالهه آهي، ڪيڏي معصوميت کان پيو آهي. ٻيو هاڻ ڇا ڪنداسين، الله جي رضا آهي. بس ٻچا نه رو. ڀت ته هاڻ ٿيندو ئي ڪونه نه پنگا ادا. جيڪو الا ويوريون ورهائي ڪارو. هيڏي مهانگائي لڳي وئي آ، چيڙين جي ڳوٺ ۾ ڪير ايڏو ڀت ڪندو؟ ڪير ئي ڪونه ڪري، مهانگائي ايڏي نواب شريف ڪئي آ. اسان جا ته هتان دونهان پيا نڪرن، بس دونهان باقاعدي گئي اسان. اها ڳالهه ته ادا هاڻ ويو ٿڪي پيا هونداسين. ها يار، پر تڏي جي ڳالهه ڪجي ته تڏو يار ڪٿي ڪبو؟ ڪٿي ڪيون؟ ڇا ڪيون؟ بس هڪڙي ويڄاري. ويل ۾ ڏو ايندو آ، دماغ ئي ڪونه ٿو هلي. ولو ولو اي اتان اتي ته بس کڏا آهن يا اونئن ئي ڪهڙو ثواب کٽي ويو آ. ها، کڏ کي صاف ڪونه ڪيون، مٿان رڳو توڻيندا. ها بس صحيح صحيح آ. ڏس نه ڪيڏو پيو آ. مسجد ۾ اعلان ٿا ڪرايون. ها، اعلان ٿيندو، پوء پهرين اعلان لا موڪليون ڇوڪري کي. راوي جنت نه نصيب نه عطا فرمائي، اهي وڏا گناهه ڪيا اٿن، الله کي دوزخ قبول. تي خبر پٽ گوبه ڪنهن به دعا گهريو؟ تنهنجي ته گهري ٿي. بابا، ڇا ڇو آ مونکي ڪنهن جو به اعلان ڪئي با؟ تنهنجا هو ڪرائڻ به ويو آ. ڪير بابا؟ آئون ته اڃا جيئرو آهيان. ڪن نه ڏيندئين. هڪ ضروري اعلان ٻڌو ٿا. گوب چي ته زنده آهي. اي بابا، زنده آهي، تون الائي ڇا لاء اعلان ڪئي؟ مان ٿي ڪري ويهه، هتي ستو پيو هو. آئون ستو پيو هوس ته توهان ته هينئر مون کي ماريو ٿا. اڃا مريو ڪونهي. ۽ مون کي اڃا 10 مايون ڪرڻيون آهن، 10 پٽ ڏيڻا آهن، ڪرڻا آهن، اڃا مون کي ٻي شادي ڪرڻي آهي. پنهنجي سوچ، اسان جي نه سوچجان. بابا، توهان جي سوچيندس، ٻئي بابا جي سوچيندس. ڪڏهن سوچيندي؟ جڏهن دل چوي. دل ڀلي مري وڃي، پوء وڃي دوزخ ۾. ڀلي جڏهن مري، هن جي تنهنجي دل کڻي جڏهن ڪريون. مون کي شادي ڪرائڻي. بابا، تنهنجي شادي ڪرائينداسين ڇا؟ ڇا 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 بابا، ڇا ٿيو؟ هلو سيول کڻي هلو، سيول سيول. نه نه ادا، بس بس. زنده آهي. الله جو فرشتو آيو ڇا؟ ڪي الائي اوچتو اٿيو. بابا، هو ننڊ ۾ ستو پيو هوس، هي هرو ڀرو الائي ڇا تي به اعلان ڪرائي. پنکا مٿو. هيڏي هن مٿو ماري. پر پئسا بچي ويا، ريونيو جا پئسا بچي ويا. گوري کاڌي هيم ننڊ جي، تڏهن سمهي رهيو نڀاڳ. مڇر ٻڌاء ڪو سمجهي ويا. ذليل ٿي ويا مڇر مون کي ذليل. ٻڌاء ڪو ٿو سمهي. بس ڪيئن تو تار الڻ ۾ ڪامياب، اسان سمهڻ ۾ ڇا ڪيون؟ هاڻي غريب ماڻهو ڪيڏانهن وڃون؟ ها چاچا، تون ئي ٿي شادي ڪرا، پنهنجي ته تون 10 شاديون اڃا ڪندين. هل، جواني ۾ ڇا اٿئي؟ جوان ته آهيون، گوري پوڙها جي آهيون. اسان جو ته اونئن ئي ڪير نٿو سوچي، هي ته ويچارو. نه نه، نه سوچينداسين انشاء الله، تنهنجي دعا کپي، تنهنجي دعا کپي. توهان جي مهرباني بابا، جو سمهڻ ئي هوندو آ. ها ڀائي، کني ويو، چريو آهين ڇا؟ ها، توهان جي مهرباني. الله خير ڪندو، سڀاڻ متان مري وڃي الائي. اي ٻڌي پيو. بس ٺيڪ آ، ٺيڪ آ. يا علي مدد. نڀاڳا، سمهڻ ئي نه. ये वीडियो अच्छी लगी तो please subscribe, comment, share, like, subscribe ज़रूर कीजिएगा। Thanks.